غاز غاز، سعر الدبة 6000 دينار. غاز غاز، سعر الدبة 6000 دينار. عتيق للبيع، غاز للبيع، طحين للبيع، خبز يابس للبيع. ايش عندكم؟ غسالات للبيع نشتري. انطينا نعول نعطيك شعر بنات. قرب يا ولد. انفورات للبيع، طلق اخضر للبيع، غسالات للبيع. يلا يا ولد، قرب يا ولد. حب وحرب للبيع، لواعيب للبيع، غسالات للبيع، غسالات للبيع. غاز غاز غاز، سعر الدبة 6000 دينار. غاز غاز، سعر الدبة 6000 دينار. الدبة عراقية مو إيرانية، إذا مغشوشة ترجعها. دجاج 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 دجاج، سعر الدجاجة 7000 دينار، تاخذها قطرة بدون وزن. غاز غاز، سعر الدبة 6000 دينار. تنزيلات تنزيلات تنزيلات. يلا يا ولد. سكينة ب1500، ليزر ب1000، محابس فضة ما مقلدة ب5000، ساعات ب2500. يلا يا ولد. غاز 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 غاز، سعر الدبة 6000. قرب يا ولد، قرب يا ولد، قرب يا ولد على الغاز. لما جيراننا كلها تريد تشتري. ابو الغاز، ابو الدجاج، ابو الخضر، التانكيات. يوتيوبر يبيع غاز وطماطم وبطاطا وكل شيء. يا حبيب ابو الغاز، ابو الخضراء مو ابو الغاز. هو غير يرد علينا. غاز غاز، سعر الدبة 6000 دينار. غاز غاز، سعر الدبة 6000 دينار. يلا يلا، طماطة للبيع بليف بليف بليف. قرب يا ولد. 750 مال سامرة، طماطة مال سامرة. يلا يا ولد، ايراني ما نبيع، كله عراقي. يلا يا ولد، يلا يا ولد، يلا. طماطة بليف، الخس ب500، الخيار ب750. يلا يا ولد، قرب يا ولد، قرب يا ولد، تقرب. okay يا احنا مو بحاجة جريدة ولا بحاجة تلفزيون، هي الدنيا مرة واحدة متع عينك بالفيزون. مثل ما حرمونا الفيس راح يحرمونا من عنده. شفت روبني بيتحجب لنا داعش بهولندا حكومتها بتتفرق. يا الهي ماذا فيكي؟ خلى لحد ينفصل، خلى الزواج كاثوليكي. يا عراق ويا عراقي قاعد حظه والصافي نهر دمه من نصلي بدم نتوضا. احنا كنا نسيناها الكعبة وتركيا صارت قبله، حتى من السحر صرنا من السحر على الطبلة. يا هذا حضر الشيخ. من هو؟ من هو؟ حضر الشيخ هذا يا ابو. اشوف جايب اراضي قلب الدنيا قلب. يقول حضر الشيخ على اساس يقول الشيخ حضر. تبون تبيع غاز ليش القنينه؟ اقول لك انت خارج العراق شلون تعرف سعر القنينه؟ الو السلام عليكم. وعليكم. شلونك عيني؟ حبيب قلبي، شو اخبارك؟ تمام. كيف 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 شلونك؟ شلونك؟ عاد ما نعرف. والله اني كلش زينة اذا انت بخير، يعني كلش زينة كلش. انت بس تغير غني حضر الشيخ. يلا غني والله. نعم؟ سمعنا اياها. حضر الشيخ شنو هذا؟ اي شنو؟ اني شيخة مو شيخ. اقول لك حروب. حروب من يحكي وياك، ما تحاكي لي الولد. من يلعب ضد الروم؟ اني. اذا خسرتك تشحن لي شدات؟ ها؟ خلينا نشوف غيرهم. يلا نحاول. الغاز نريد عراقيين. عراق okay. غاز غاز، سعر الدبة 6000 دينار. غاز غاز، سعر الدبة 6000 دينار. غاز غاز سعر الدبة 6000 دينار. غاز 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 سعر الدبة 6000 دينار. عتيق للبيع، صلصات للبيع، نحاس للبيع، نحاس محروق للبيع، غسالات للبيع، خبز يابس للبيع. هذا اصلا هو مشتغل يمه غسالات. غاز غاز سعر الدبة 6000 دينار. غاز غاز سعر الكلاوات ب1000 دينار. أتر الغالي نمثل روح ندز شعبية هواية نريد، هو اللي مضحكنا قبل لا يضحك نفسه هواية نريد. أتر الغالي نمثل روح ندز شدات هواية نريد، نفتح ساحة. هذا هم يدور شعبية. غاز دجاج دجاج سعر الشعبية 6000 دينار. غاز غاز سعر الدبة 6000 دينار. غاز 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 دجاجة بياضة. يلا يا ولد كلها تدور شعبي. غاز غاز سعر الدبة 6000 دينار. غاز غاز سعر الدبة 6000 دينار. بليف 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 بليف. يلا يا ولد قرب يا ولد. ها يقول ريما دفرة. ها اصبر حلا طب يا حسوني. غاز غاز سعر الدبة 6000 دينار. غاز غاز سعر الدبة 6000 دينار. يلا نحاس للبيع، عتيق للبيع، غسالات للبيع، مطورات للبيع، خبز يابس للبيع. تنطينا العالات عتيقة ننطيك شعر بنات. يلا يا ولد يلا بليف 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 بليف. قرب يا ولد قبل لا تخلص الكمية. دبة عراقية مو إيرانية. سعر الدبة 6000 دينار. واصل يم الطباخ. يلا يا ولد قرب يا ولد. 6000 دينار. غاز غاز سعر الدبة 6000 دينار. يلا يا شباب يلا يا شباب. انفورات للبيع، سنايبرات للبيع، AK للبيع، SMG للبيع، كارات للبيع، طلق AK للبيع. يلا يا ولد قرب يا ولد قبل لا تخلص الكمية. هكرات للبيع، sharp shooter للبيع، magic bullet للبيع. يلا يا ولد. بنات للبيع، ارامل للبيع، نسوان للبيع، كل شيء للبيع. حياكم الله. يلا يا ولد قرب قرب يا ولد قبل لا تخلص الكمية. كل شيء بليف بليف بليف. الحاجة ب500. يلا يا ولد. تنزيلات تنزيلات، ارامل للبيع، مطلقات للبيع، عوانس للبيع، متزوجات للبيع، حتى شهداء عندنا للبيع. يلا يا ولد قرب يا ولد. متفجرات كل شيء. يلا يا ولد قرب يا ولد. كل شيء للبيع. غاز للبيع، منظفات، خدامات، كل شيء موجود للبيع. هذا الشمري ولا منو؟ ايوه عادي الشمري اخوه كله على راسي. الو السلام عليكم. شلونك قلبي؟ ساومنا على القنبله خلينا نشتري. ساومنا على القنبله هسه يا اخي احكي نريد نعرفك انت منو، شوف شعبيته. هاي شنو هاي ايش بيكم انتم؟ شو حقيرين كلش. هاي والله كلش كلش حقيرين يعني كلش. اقول لك ساومنا على القنبله. هو هذا شو اسمه؟ انت وين كنت تقردني عليك؟ اخيك ساومنا على القنبله دزك طلع. ترى ماكس مركزها. هاي شنو هاي؟ هاي شنو الحكي هذا؟ وين لقيت هاي الكلاوات؟ وين لقيت هاي الكلاوات؟ ها؟ وين لقيت هاي الكلاوات؟ شو اسم البرنامج؟ شرفك شو اسم البرنامج؟ البرنامج اسمه شلح وعبر. تناور. رجاء بدون كلمات خارجة عن شو اسمه؟ لا عن الاطار الموضوع. ما بينا حال نمنتج ونقصقص وش اسمه رجاء، واحنا على بث مباشر حاليا. شو اسمه اقول لك اخيك خليني ادز لك طلب سوونا على القنبله، بدي اشتري قنبله مالك. يا قنبله هذا من يحكي قنبله مال كل message ناشريها بدي اسوي عليها مساومه، ادز لك طلب ولا؟ وعيب هالحكي هذا؟ وين قاعدين احنا؟ وعيب ما تستحي؟ قنابل؟ غير بدي اساوم ما حد يساوم، شو يسوي؟ الله. اسمك الحقيقي؟ ما مبين هذا الصوت. خرب احكي بصوتك. يلا يا والله مشي لك هذا. حبيبي حتى 5 مليون ما صايرة، حتى مليون ما صايرة. بس والله 5000. ايه 5000. بس خلي يساومني عينتين. عشيق يا دقة حلوة وبالقلب تديك، يا هوا بعدك اني اختنيك، انا اعشقك واتنفسك مثل الهوى ترى، لك ترى الغرام بداخلي عبار، حد العريس صعد على القمر، جمر الغزل بيشتعل ما ينطفي ترى، يبعد واحسك دوم قاعد ببالي، والتفت ما القاك واحضن خيالي. غاز للبيع ب 6000 دينار، غاز غاز سعر الدبة 6000 دينار، غاز غاز سعر الدبة 6000 دينار، قرب يا ولد. غاز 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 سعر الدبة 6000 دينار، يلا ماكو ناس تشتري، يلا طالعين من هاي الدربونه، اشوفكم على خير، مع السلامة. غاز غاز سعر الدبة 6000 دينار، ما حد جاي يشتري، يلا يا ولد قرب يا ولد، غاز يا الولد، غاز للبيع، مو جاي اقول لك ماطورات للبيع، غاز للبيع، غسالات للبيع، نحاس محروق للبيع، نعالات للبيع، ما جاي تبيع، غاز للبيع، مع السلامة. واقف حبيبي، واقف واقف اللي بعد كل هنا واقف. ها انت وين كنت؟ والله انا كنت طالع بس رجعت فتحت بث. والله من محبينك على طبعا. على راسي على راسي على راسي على راسي على راسي. شلونكم؟ حاقد على هذا الحيوان اللي باك حسابك. والله اقول لك يروح لك فدوه. شوف كل مرة اقول لك اسمع اسمع، كل مرة نريد نضحك نطلع وين كنت؟ كل مرة نضحك والله. دايما عليكم حبيبي دايما. يلا اقول لك اوقف. انت بس اوقف اوقف، انت لا اوقف اوقف، لا تاكلني بهاي الكلاوات مالتك. اريد ناس تلعب ضدي room لان ضايج. ترى وكان العب ضدك، تعال. ايش تلعب ضدي؟ بكيفك اجلدك. هاي ملاذ حبيبة منو بيكم؟ اعترفوا على السريع. ما لا مو صديقه، هاي صديقه. من السعودية. على راسي العاد، جيد، حتى بشرتوني حتى تبلش هرمونات الزحف عندي يعني تشتغل بصورة صحيحة. لا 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 دير بالك دير بالك. ليش خالص شنو؟ خلينا ننزل room. ليش؟ انت فاتح بث هسه؟ اي فاتح بث، لعد شنو؟ لا لا وانا ما اقدر على نفسي اذا ما ازحف والله. شو طلع عزوز وين يريد؟ ها شو طلعت هاي وين تريد؟ ها ها شنو ها؟ ليش hello؟ ها شنو ها؟ ها شنو ها؟ ها شنو ها؟ رجعوها عمي الشقويات ترى ما اريد احكي هسه. رجعوها يا زرقاء. يلا يلا تعال نلعب انا وياك room يلا. يلا بسرعة بسرعة يلا تعال تعال ضيفني ضيفني. دزيت لك add friend. دزيت العزوز add friend. نلعب انا وياك سنايبرات ضدك انت وعزوز، ماشي؟ يلا انا وانت. يلا تعال يلا وافقت؟ يلا تعال تعال والله اليوم لا خلي لا خلي شو اسمه هاي مالتك، والله العظيم اضرب التفليسيه مالتك ضرب. الله ربي وربي عوده للتحشيش القديم.